اوں آکھے حیف ہے تہاݙے کلمے پڑھݨ تے افسوس۔ ساݙے نبی دی سواری دا قدم لڳا ہے، نبی دی سواری دا قدم۔ اساں ہر سال کٹھے تھیندے ہیں عیسائی، آ تے ہوں نشان قدم کوں چمدے ہیں، عزت کریندے ہیں۔ تہاکوں نبی دی دھی دے پتر دا حیا نہیں آیا پچھا؟ اساں نبی دی سواری دے قدمیں دے نشان کوں چمدے ہیں، تساں نبی دے پتر کوں شہید۔ جیڑھے ویلے آ تے ݙٹھے تاں آکھے، اوہو حسین تاں ہا۔ میں مدینے وچ کئی واری تجارت واسطے آیاں، میں ݙٹھے، اے نانے دے کئی ویلے مونڈھے تے چڑھدا ہا، کئی ویلے نانے دی ݙاڑھی کوں چمدا ہا۔ ہک ݙیہاڑے ہرنی دا ٻک ہک جوان گھن، توجہ ہے بھلا۔ اے ٻیٹھا ہا نانے دی پاک جھولی دے وچ۔ آکھے تے نانا سئیاں جلدی کرو، جیویں حسن کوں ݙتی وے تاں ہرنی دا ٻک، میکوں اوویں گھنا ݙیو۔ فرمیندن، اے تاں شکاری آ ݙتی تے میں تیکوں حسن کوں ݙتے چا، چلو ول کہیں شکاری آ ݙتا تاں او تیکوں چا ݙیساں۔ نانا آکھے ہݨ ݙیو۔ ابا، میں تیکوں آکھے آ ویسی، او تیݙا، اے حسن تاں گدی کر، تیݙا وارا ہے۔ نانا آکھے ہݨ ݙیو۔ فرمیندن، ابا، میں ہݨ ہی توں آکھے، جیکر نوھے ݙیندے تاں میں رو پوساں۔ ہائے ہائے۔ رو پوساں، نوھی ݙیندا تاں رو پوساں۔ جیڑھے آکھے تاں رو پوساں۔ حکم ربی تے ہرنی، ہݨ اپݨے ٻک کوں آپ چا تے میݙے محمد کنے پڄا۔ جیکر حسین رو پیا تاں یاری مک وے۔ اساں اڄ ناز منݨے، کل کربلا وچ ناز مناوݨے۔ دیر لڳی، کتھ مدینہ، کتھ جنگل، ہرنی چیندی تے ٹھاہا تھئی ہے۔ توجہ ہے؟ ہاں گھنو سئیں، حسین کوں نہ رواؤ، گھنو۔ نبی سئیں حیران تھی ڳئے، توں کتھاں؟ توجہ ہے؟ آکھس کریم آ، آپے تاں نمھی آئی، آکھے میکوں تاں کہیں بھیجے۔ فرمیندن جیڑھا او پہلے گھدی ٻیٹھے تاں حسن پاک کوں ݙتے وے ہرنی، اوہی میݙا ٻچہ ہے۔ ݙو بھرا ہن، کھیݙدے ودن، ہک شکاری دے ہتھے آ ڳیو، چا تے ݙئیں تہاݙو پیا ہے، ٻیا وت میݙے کنے ہا، ہک ٻئے دے بھرا سکدے ودن، ہاں اے میݙا کریم آ، چلو او شکاری دا تحفہ ہے، ذات باری دا تحفہ۔ چلو کلہے تاں بھرا نہ تھیون، چلو اپݨے جیڑھے حسین پاک کوں ݙتے نے خوش تھی ڳئے، ݙاڈھے رونق نال۔ حضور پاک فرمائے، ہݨ خوش تھی ڳئے وے؟ ہا نانا خوش ہے۔ ہݨ میکوں خوش کریندے وے؟ جی ہا۔ فرمائے، میکوں خوش کریندے وے تاں ایکوں مونجھا نہ کرو، آخر اے آل اولاد آلی ہے، توڑے جو جانور ہے، روح ہی دے۔ ہائے ہائے۔ اوں کاسے سفیر روم آکھے، میں ݙٹھا محمد دی جھولی اچ کھیݙدا، اے اوہو حسین ہے۔ ہتھ چا ٻدھے نے سی۔ آکھدی لب ہلدے پن، ایویں تاں نی ہلدے کھڑے۔ نانے دا قرآن کھڑا پڑھدیں۔ ایں نانے دے قرآن دا واسطہ ای، میکوں اپݨے نانے دا کلمہ چا پڑھا پچھے۔ او حسین میݙا بادشاہ۔ تہاݙا ہاں ٹھڄے۔ انہیں تاں دین واسطے کنبہ قربان کیتا۔ تساں اساں کنبے دا قربان نہیں کر سکدے۔ فصل دا موسم ہے، مسجد تہاݙی ݙٹھی میں، اڄاں رنگ کائنی تھیا، پکھے کائنی لڳے کھڑے۔ ہائے، میݙا دل آہدے، چلو اپݨے طور تے تاں لکھاں روپے ݙتے وے، ݙتے وے۔ موسم جو آیا کھڑے، جیڑھے ویلے جو جھڑ گجدے، دعا منگدے ہیں، اللہ شالا خیر۔ لوکیں دے پکے فصل ہݨ بھورے تھیندے پن، کہیں کہیں جا تے فصل۔ اللہ انہیں دے رزق دی خیر کرے۔ تساں وچوں کوئی ہے بندہ جیڑھا اپݨے رزق دا عشر کڈھیندا ہووے، تے اپݨے دل منگݨ کنے، میں تہاݙے توں کوئی ٹیکس نہیں لئی کھڑا، دل منگݨ کنوں ہی اپݨی مسجد واسطے، اپݨے مدرسے واسطے، اپݨی رونق واسطے چار دیواری ولی کھڑیے۔ خدا تہاکوں کیجری سوہݨی مسجد تساں آپ بݨائی ہے، آپ ٻیٹھے وے، بݨائی تساں، خوش اساں کھڑے تھیندے ہیں۔ ہݨ میں آہداں چلو اڳے تاں لکھیں دے لکھ ݙتے وے پئے، ہݨ میݙے آکھے تے داݨے پیسے جیڑھا کجھ پھرو سرو جیویں تہاݙا دل کرے۔ میں ݙیکھݨا چاہنداں جو منیر احمد جو وعظ سݨائے، ݙسو ساݙی چوکھی منہ دی لڄ تھی ویندی ہے۔ میں سارے سڄݨیں کوں ݙیہدا کھڑاں جنہیں دے اے فصلات ایں پھری، انہیں کھاد دا زور لائے، او بلیک میل ݙتی نے، وجے کو رب رنگ لاوے ہوئے۔ ہݨ ٻیٹ آباد ہن، ہر جا تے اللہ دی رحمت ہے، کݨک آباد ہے پئی۔ انہیں تاں جیڑھا کجھ کیتے کیتے۔ نہ کہیں نے۔ ڈاکٹر محمد جاوید صاحب 1000 روپیہ مسجد واسطے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ استاد قاری اللہ وسائے صاحب فرمائے، پنج تن دے صدقے 5 مݨ داݨے میݙے تھی۔ ٻیا کوئی ہے یا قاری اللہ وسائے کلہا 5 مݨ والا ہے؟ ٻیا کوئی ہے ہی ہو یا بختاور جیڑھا ٻیٹھے؟ صدقے ونڄاں، صدقے ونڄاں۔ نعرہ تکبیر۔ تہاݙا ناں ابا؟ محمد حنیف۔ آہا ہا۔ ملۃ ابراہیم حنیفا، قرآن چ آیا کھڑے۔ میں تاں اے 5000، پنج تن نہ کیا بس ہیں۔ غلام شبیر، طاقت خدا کیجھیں ودھائی، مرشد مٹھے شبیر۔ اے شبیر دے نال آ جوان ہے، وے 5000، وے پنج تن دا ذکر جو سݨیسی، آکھدی وے قاری منیر آ گھن وے، پنج تن دا ذکر کیتے، ہاں، اے مسجد دے 5000 روپیہ۔ نعرہ آوے تے میرا ہاں تاں ٹھر ونڄے، حقدار نہیں نعرے دا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت قرآن، غلامان مصطفیٰ۔ اٹھی تے ٻیا ایک آقا ٻیٹھا۔ محمد ارشد۔ آہا ہا، استاد صاحب دی ریس کیتی چا۔ محمد اشرف صاحب 5 مݨ داݨے۔ اللہ دے گھر محمد ارشد، محمد ارشد۔ میݙے وس ارشد جے ہوندا سہی۔ ہک بند ایہو جیہا بڑا کم دا ارشد دے ناں دا۔ اللہ بھاویں، اللہ ایندی خضری ہے۔ ٻیا کیڑھا سڄݨ ہے جیڑھا اپݨے دل، میں تہاݙے ٹیکس نہیں، میں تہاݙے کن ہتھ کھڑے، میں شرم آندے رو۔ اے دل اڳے میں بݨا ڳیا۔ اڄ میݙے سرے میں ݙیکھݨا چاہندا جو لڄ کیویں رکھیندے وے تساں۔ میں جو ذکر کیتے میݙے اپݨے مرشد حسین دا، کوئی ٻئے سڄݨ ٻیٹھے ہوون، بوری آلے ݙو۔ بسم اللہ، نعرہ تکبیر۔ نہ ݙسیسو تاں میکوں پتہ تاں نہیں۔ ملک ریاض حسین سندیلہ، 3 مݨ ایں کتنے آلے جنے 3 مݨ آکھنے یا 5 مݨ آکھنے، لکھ ݙیو وت جیڑھا کجھ روح آکھے۔ آݨ ڳݨ تے وت ݙیوݨا یار دے ناں تے لیکھے کہیں کرنن وا یار۔ ہائے ہائے، نعرہ تکبیر۔ ٻیا کیڑھا سڄݨ ہے، اللہ بھاویں، اللہ تہاݙی روزی رزق برکت ݙیوے۔ میں کہ استاد صاحب کنے پچھے، میں کہ بسم اللہ، پر نہ بس عبدالرحمن، ملک عبدالرحمن صاحب 2 مݨ، اللہ قبول کرے۔ جیویں دل منگݨ، کوئی تہاݙے تے زلھا نہیں، کوئی زور کائے نہیں، کوئی اللہ معافی ݙیوے، کئی تہاݙے تے ٹیکس لئی کھڑوں۔ اے دل منگݨ دی ڳالھ، ݙیندے تاں پئے وے سوہݨے دے ناں تے، میݙے تے کوئی احسان نہیں۔ او قاری نسیم تے ݙیندے، اوندے ناں تے جیڑھا تہاکوں نت ݙیندے۔ جی اوندے ناں تے ݙیندے پئے وے جیڑھا، ٻلیندے وے جیڑھا۔ ٻیا کیڑھا سڄݨ ہے، اللہ بھاویں میں ݙیہدا کھڑاں۔ اے سارا مجمع مسجد دے ٻیٹھے تھیا، سارے دے ٻاہر ہی ٻیٹھن تے مݨ تھی ونڄے، 2 مݨ تھی ونڄن، 5 مݨ تھی ونڄن، جیڑھا کجھ دل منگ ونڄے، پیسے نقد تھی ونڄن، اے کوئی نہ آکھ بسم اللہ صدقے۔ سندھی ٹوپی والا یار میݙا اٹھے، ٻیٹھا ہی فرنٹ سیٹ تے ہئی۔ ایں آکھے وت قاری صاحب اے نہ آکھے جو اساں والا میں بغیر ٹکٹ ٻیٹھے ہیں۔ اے 1000 روپیہ ݙتے سی، نقد ݙتے سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ٻیا کیڑھا سڄݨ ہے، جلدی جلدی، زیادہ میکوں تھکاؤ نہ۔ اے نعت خواں حضور دا ثنا خوان قاری عبدالخالق نعیمی۔ اے جیڑھا ساݙے او ملکی سطح دا نعت خوان ہے، پچھے ڈھل نہ کیتی کرو، جلدی جلدی دے نال۔ اللہ بھاویں، اللہ تہاݙے رزق بھاڳ اچ برکت عطا فرماوے۔ جلدی جلدی۔ اے ہک اے ہیوے 100 روپیہ۔ اے نہ کہے جو قاری منیر منگدے ہن تے ݙیندے مولوی کائنی۔ مولوی دا 100 روپیہ ݙیوݨ قیامت ہے، تہاکوں پتہ ہے۔ تساں 5000 ݙے تے مولوی 100 روپیہ ݙیوے، بالی برابر ہوئے۔ اے جنہاں کوئی ݙر نہیں۔ اے نہ آکھن جو ہݨ ایویں کرو، جیڑھا کجھ پھردے وے، سردے وے، داݨے شاݨے لکھویسو پئے تے ݙیسو پئے۔ ہݨ تاں ریس کر تے اٹھی تے، اٹھی تے جیڑھا کجھ اللہ توفیق ݙیوے، رزق حلال اچ۔ ہݨ شرم نہ کرائے، ہݨ وت قاری منیر ڈھائی ویندے تہاکوں نہ تنوار۔ ہاں، نکڑا جیہا مولوی تھی تے وت تہاکوں ڈھا ونڄے، تساں تھی ملک صاحب۔ کتی سو موضع تہاݙے آپݨے ہن، کچ پک تہاݙا اپݨا سندیلے دا ہے، بچہ سندیلا، ابھا لما امان وے میرا اللہ۔ پورے ٻیٹ اچ آپ پے وے، ٻیا تاں کوئی کائنی ودا کیندے۔ اٹھو ہݨ جلدی کرو، 50، 100 کوئی خالی نہ ونڄے، میݙے سوہݨے دے لنگر ہے۔ جیندا ناں 5000 دا لکھیجے، 2000 دا، او تکر 100 والا دا ناں لکھیج ونڄے۔ میݙا سوہݨا مدنی خوش تھی پوے جو میݙے دین نال میݙے غریب مہربانی۔ ماشاءاللہ بھئی، جلدی جلدی، جلدی جلدی، نعرہ تکبیر۔ کہیں دین کیتے فقط ووٹ ݙتے، کہیں دین کیتے فقط نوٹ ݙتے، تاں اسلام سید توں امداد منگی تے کربل دے والی سوہݨے گھوٹ ݙتے۔ مزہ نہ آ ڳیا، رونق آ ڳئی ہے۔ میں لکھ واری سݨاواں بھئی کس واسطے آیاں۔ کہیں دین کیتے فقط ووٹ ݙتے۔ اے ہݨ آندا جو پتہ لڳ ویسی۔ پھر اللہ کرسی تھیسن نا۔ ہاں، جیڑھے حالات تھئے کھڑن، اللہ کرسی پہلے تھی، ہاں، سمجھدار کوئی ٻیٹھن۔ جیڑھے حالات کیتی کھڑن ملک دا، اللہ کرسی پہلے تاں نہ تھیسن۔ جیکر تھیسن تاں ول ایہو تھیسے، کہیں دین کیتے۔ ݙٹھے تاں ساری کوں کھڑے وے، او ٻئے کاکے آئے نے، او ٻئے آئے نے، او ٻئے آئے نے۔ اچھا، انہیں تک مونڈھیاں تے چاتے۔ تک لبیک والا سڑک تے۔ ایں پہ چلو، ݙیکھا وے کم ٹکے دا نہ کرن، اے تک اساں نبی دے ناں تے ݙتے ووٹ۔ ہائے، ہائے، ہائے۔ قیامت والی جماعت جو پچھی جو ووٹ آ کے محمد دے ناں تے ݙتا سی۔ ہݨ مار کے جو پکڑ دھکڑ کیتی تے مار کے ڈھکے تے میݙا پتر چا ڳیا نٹھ جاڑے واسطے۔ الحمدللہ۔ نہ پچھدے جو ہن میری چوری ہے، حفیم وچیندے کھڑے ہن، ہیروئن ہن، یہ چرسی ہن، بھنگئی ہن، کیا ہے؟ کوئی نہ کہ لبیک دا نعرہ مریندے۔ ہائے وے یا رسول اللہ دے ناں تے جیکر کیا تھی پیا وے، اساں ازل توں جیندے ناں تھئے ہیں، ساݙا ابد وی ہوندے ناں راہسی۔ نسے ݙردے وقت دے تلخیاں توں، بھاویں دھپ راہسی، بھاویں چھاں راہسی، ساݙے من دی کوئل کوکسی پئی، بھاویں کاوے دی کاں کاں راہسی، ساہ بت وچ رحمت جے تئیں ہے، ساݙے لب تے سئیں دا ناں۔ خدا دی قسم، اور توجہ، توجہ۔ ایہو جھیں میں، اچھا، ٻی سݨدے وے، میرے بابے ٻیٹھن، بزرگ ٻیٹھن، چٹے ݙاڑھیاں والے، اللہ انہیں کوں سلامت۔ کوئی دین کہیں دا قرضہ رکھے؟ نبی میرے کہیں دا ادھار رکھے؟ سارے جگ دے مولوی مولوان ݙیکھ گھدے وے، ہک جوان جو اتھیں ٻہہ تے لبیک دا نعرہ ماریسی، خدا دی قسم ہے، پورے کفر دے ایوان دے وچ یلغار مچ ڳئی ہے۔ امریکہ انج کمدا پیا ہا، فرانس انج پیا کمدا ہا، برطانیہ انج پیا کمدا ہا، جتنی کافر یہودی عیسائی ہن، انج پئے کمدے ہن، جیڑھے اڄ توڑی ہلے نہ ہن، جیڑھے اڄ توڑی کوئی ݙلے نہ ہن۔ محمد دے غلام ٻہہ تے جو اتھائیں اسلام آباد دے وچ